کم بݨائے اس واسطے۔ طالب علمو، سارے عزادار تے ماتمیو، میں جناب دے سامݨے قرآن کریم دی آیت پڑھݨ دا شرف حاصل کیتا ہے۔ یعنی اللہ فرما رہی ہے، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرمائے، میں رب نے ݙو فیصلے کر چھوڑے۔ کتنے فیصلے؟ دو فیصلے کر چھوڑے۔ پہلا فیصلہ، عبادت اللہ دی کرائے، اللہ کول علاوہ کہیں کوں سجدہ۔ ہک اللہ تے قرآن نے تیکوں ارشاد فرمائے، توں جو نہ پڑھیں۔ اور سجدہ کہیں ٻئے کوں نہیں کرݨا، سجدہ فقط خدا کوں کرݨا ہے۔ ہیں جیڑھا وݙا، جیلے امام کوں سجدہ نہیں، نبی کوں سجدہ نہیں کرݨا، جیلے رسول اللہ کوں کوئی بندہ سجدہ نہیں کر سڳدا، رسول اللہ نال کوئی شے نسبت رکھدی ہووے تے اوکوں سجدہ کر سڳدا؟ اے مولا حسین علیہ السلام کوں سجدہ نہیں کرݨا۔ مولا حسین کوں اپݨا امام منݨا ہے، رہبر منݨا ہے، آقا منݨا ہے، رہنما منݨا ہے۔ جو کجھ حسین ݙیندا ونڄے، جیڑھا اوندے نانے کوں اللہ ݙتا ہا، توں گھندا ونڄ، وت جنت ڄاݨے، حسین ڄاݨے۔ ہیں جیڑھا اللہ نے حسین دے نانے تے نازل کیتے نا، ہیں تے رکیندا ونڄے، توں رکدا ونڄ۔ ول او حسنین دا نانا ڄاݨے تے اوندا مالک اللہ۔ تاکہ انہاں چیزاں کوں سمجھو، اللہ فیصلہ کیتا ہے جو میرے کول علاوہ کہیں دی عبادت۔ بھئی میں چھوٹا چھوٹا معنی کریندا آساں، توں میرے نال ایویں ڳویڑی بݨ ونڄے، کیوں جو حق آکھݨ میری مجبوری ہے، اگر نہ آکھاں تاں مجرم بݨداں۔ میں اے تیکوں پیا آہداں، زندگی یاد رکھیں، ایں ہتھ جو پھیلاویں نا، صرف پھیلاویں خدا دے۔ خدا کول علاوہ کہیں کول منگیں، اپݨے عقیدے درست کرے، نہ ہووے مشرک ہو کے مر ونڄے۔ میں تیں کول پچھینداں، جیلے نبی کوں ضرورت ہووے ہا، او کیندے اڳوں ہتھ پھیلیندا؟ ٻول، ٻول۔ اللہ جو قرآن وچ فرمائے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ ہوشیا، ہوش کر، زندگی دا پتہ نہیں۔ اللہ قرآن جیسی کتاب، محمد جیسا نبی، علی جیسا امام عطا کیتئی، کعبہ جیسا قبلہ اللہ عطا کیتئی، اسلام جیسا اللہ تیکوں دین عطا کیتا ہے۔ خود بھی قرآن پڑھ، ٻچیاں کوں بھی قرآن پڑھا، تاکہ تیرے ٻچیاں کوں پتہ لڳے جو دین اسلام ہے کیا۔ جیلے توں قرآن نہ خود پڑھسیں، نہ تیرے ٻچے پڑھسن، نہ تیری مستورات پڑھسن، ہیں تے تیں پوری زندگی گھنݨن قرآن دے بوسے، تے وت دین تیکوں ملسی کتھوں؟ ملسی میرا ٻچڑا؟ اللہ زندگی ݙیوائے۔ او جݙاں تساں قرآن کوں چھڑیسو نا، وت اللہ تہاکوں جاہلاں دے حوالے کر چھڑیسی۔ اللہ تہاکوں گمراہ لوکاں دے حوالے کر چھڑیسی۔ اللہ ایں دنیا تے تہاکوں ذلیل کر کے مریسی، جیڑھا قرآن کوں چھڑیسی۔ اوندا وعدہ ہے۔ اپݨے ٻچیاں کوں قرآن پڑھا، ہیں، اپݨے ٻچیاں کوں قرآن دا عادی کر، خود بھی تلاوت کر، ٻچڑے کوں بھی تلاوت دا شوق ݙیوا۔ اللہ بیٹی عطا کیتی ہے، اوکوں بھی تلاوت دا شوق ݙیوا۔ میں کہ ہولے ہولے پچھاں نہ آندا، کلھے ٻہہ کے کݙہیں تیکوں شرم نہیں آیا؟ تیں سوچا نہیں، جیکوں اللہ ایسا امام ݙیوے، دھڑ ہووے کربلا، سر ہووے شام، تے ہووے نوک نیزہ تے، حسین پڑھدا ول وی قرآن ودے۔ پڑھدا ودے نہیں ودا؟ بھیݨ آہدی ہے، حسین، بھیݨ مر ونڄی، رش ودھدا ویندے، قرآن سݨا۔ حسین قرآن پڑھدے یا نہیں پڑھدے؟ ہیں جیندا سر نوک نیزہ تے او قرآن پڑھدا ہے، تے جیڑھا اوندے منݨ والا ہے، ودے جیندا ہے، کھاندا بھی ہے، پیندا بھی ہے، سمدا بھی ہے، ہیں جیڑھا معاشرہ بھی ہے، ہر شے دا پتہ اسی تے قرآن دا پتہ بھی۔ جیڑھا بندہ صبح سویرے اٹھے، قرآن دی تلاوت نہ کرے، راتی سمݨ پووے شاہ صاحبان، قرآن دی تلاوت نہ کرے، پورا سال گزر ونڄے تے ہک ختم ہی نہ کر سڳے، اے کیڑھے منہ نال آہدا ہے جو حسین میرا آقا ہے؟ اللہ شاہد ہے جوانو، تہاکوں سمجھاوݨ واسطے ٻیٹھا آہداں، حبیب ابن مظاہر ٻڈھڑا، چٹی ݙاڑھی ہئی، حسین ٻیٹھے فرمیندن، آیت اللہ حافظ۔ بشیر حسین صاحب نے اپݨے رسالے دے وچ ایکوں چھپوائے۔ میں تاں جناب دے سامݨے گوش گزار پیا کرینداں۔ ہک ݙینہہ دے وچ 24 گھنٹیاں چ حبیب جب تک ختم قرآن نہ کرے ہا، سمدا نہیں۔ اے ہے حسین دا شیعہ، اے ہے حسین دا عزادار، اے ہے حسین دا ماتمی۔ ایہو حبیب عالم خواب وچ کہیں جو نمازی تے متقی حسین والے کوں ملئے تے پچھ گھدے، او حبیب تیری کیویں پئی نبھدی؟ اوں آکھے حسین نال سوہݨی پئی نبھدی۔ اوں آکھے حبیبا، ایݙا وݙا جو مقام ملئے، حسین توں قربان ہوئے، اوندے ٻچیاں دے گھر توں ہی تسا رہیں، اے ݙسا اتھوں جو ٹر ڳئے تے نیزے جھلنی تے تلواریں، کوئی حسرت ہی؟ اوں آکھے ہاں، ہک حسرت ہے جو بس میکوں اے موقع نہیں ملا جو میں پھوڑی وچھا کے غریب دا ذکر کراواں ہا۔ میں پھوڑی تے ٻہہ کے رہوں، غریب کوں روواں۔ ایݙا وݙا تیݙا مقام ہے۔ او مل کے آہدے ہیں، حبیب ابن مظاہر، اساں تیری نیابت دے وچ اڄ مجلس پڑھدے بھی ٻیٹھے ہیں تے سݨدے بھی۔ آؤ میرے دوستو، اگر تساں چاہندے ہو تہاݙا خاتمہ بالایمان ہووے، علی و بتول تہاݙے تے راضی ہووے، اللہ کیا فرمائے؟ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ قرآن پڑھیا نا، گھر دا ماحول تبدیل ہو جاوے ہا، پیو ماں خوش ہو کے زندگی گزارے ہا۔ اللہ پیا آہدا ہے، میرا بندہ، میں تیرے حبیب تے جیڑھا قرآن نازل کیتے نا، اے میرے حبیب دا فیصلہ نہیں، اے میں کریم دا فیصلہ ہے۔ حبیب دا کم ہے پہنچاوݨا، حبیب دا کم ہے تلاوت کرݨا۔ میں اللہ نے فیصلہ کر چھوڑا ہے جو کیا ہے، عبادت صرف میری کرے، میرے علاوہ کہیں دی عبادت۔ جوانو، متی ڳالھ کوں پکا گھنو، سجدہ اللہ کول علاوہ کہیں کوں کرݨا۔ اگر کیتوئی، وت حسین تیرا امام، علی تیرا امام نہ ہوسی۔ دوسرا عبادت ہے، اے انج جیڑھے ہتھ بلند کرے نا، انج ہتھ بلند کرے، منگے خدا کوں، واسطہ محمد تے علی دا ݙیوے۔ جݙاں اللہ کول منگݨ پووے نا، اوں ویلے آکھیں چا، میرا اللہ تیکوں علی دا واسطہ، میرا اللہ تیکوں نبی دی دھی زہرا دا واسطہ، میرا اللہ تیکوں علماں والے دی بھیݨ جناب زینب دے پردے دا واسطہ۔ منگے خدا کول، واسطہ انہاں 14 کوں دا ݙیویں، اللہ تیری دعا بھی قبول فرمیسی، جو منگسیں اللہ او عطا بھی۔ ہک مل کے بلند تر صلوات۔ اے بندے دے وس اچ نہیں، اے خراب بھی تھیندے ویندن، خود بخود درست بھی ہو ویندن۔ ݙوجھا اللہ فیصلہ کیتا ہے، ہک عبادت میری کریں، اساں کیا کہیں جو منگݨا اللہ کول ہے، سجدہ اللہ کوں کرݨا ہے۔ تیسرا یاد رکھیں جو رب فقط اللہ ہے، کوئی ٻیا رب یا تماشا نہ، رب بھی کئی بݨ ڳئے۔ ایویں توں ڈھیر لیندا ہاسیں تے وت نویں نویں کم ہوندے ہاسن۔ او وجہ کیا ہے؟ ایں جگہ تے کوئی قرآن پڑھا ہویا ٻاہوے ہا تے اٹھی کھڑیا ہو، خبردار غلط پڑھی ویندے۔ تے ݙیکھ کے فرمائے نے، رب بھی فقط اللہ ہے۔ پہلی سورہ پنج نمازاں دے وچ توں تلاوت کرینے، الحمدللہ رب العالمین۔ اے تمام تعریفاں اس اللہ دیاں، اس صاحب عبادت کرݨ والے دیاں، جیڑھا عالمین کوں رزق ݙیوݨ والا ہے۔ تے ماشاءاللہ، ہݨ تاں ایسیاں چھٹیاں ہن جو رازق ہی ڈھیر سارے بݨ ڳئے۔ اے اللہ کول علاوہ کوئی ہے جیڑھا رزق ݙیوے؟ وجہ کیا ہے؟ جو ساکوں پتہ کوئی نہیں۔ او خدا دا بندہ، تیکوں طالب علم سمجھیندا ٻیٹھے، رزق اور خلق دا بڑا آپس وچ گہرا تعلق ہے۔ اللہ کہیں شے کوں ایں دنیا تے جیڑھے بھیجیندا ہے، اوں شے کوں بعد وچ بھیجیندا ہے، اوندے رزق دا اہتمام پہلے کریندا ہے۔ توں ݙساں، توں تے میں جݙاں ماں دے شکم وچوں ٻاہر آئے ہیں، اوں کول پہلے تیری تے میری ماں دی چھاتی دے وچ اللہ اللہ نے ݙودھ دیاں نہراں پہلے جاری کر چھوڑیاں ہن یا کوئی نہ؟ اللہ بندے کوں دنیا تے بعد وچ بھڄیندا ہے، اوندے رزق دا بندوبست۔ اے ݙیکھاں، اے جانور ہن، اگر انہاں دی شکم وچ ٻچہ آ جائے، اوں ٻچے دی پیدائش کول پہلے اوندے ماں دے سینے دے وچ، انہاں دے تھݨاں دے وچ اللہ ݙودھ پہلے جاری کریندے، ٻچہ بعد وچ پیدا ہوندا ہے۔ اللہ سمجھیندا پئے، عقل ݙتم، عقل کر، کہیں کوں خلق کرݨا میرا کم ہے، کہیں کوں رزق ݙیوݨا وی میرا کم ہے۔ اے محمد تیکوں رزق ݙیوݨ نہیں آیا، تیکوں دین سݨاوݨ آئے۔ تیکوں محمد رزق ݙیوݨ نہیں آیا، تیکوں اے ݙسݨ آئے جو انج ٻہسیں اللہ خوش ہوسی آ، انج اٹھسیں اللہ خوش ہوسی آ، نماز پڑھسیں اللہ جنت ݙیسی آ، روزے دا مہینہ آسی، احترام کریسیں، اللہ ہک دا بدلہ لکھ عطا کریسی۔ اللہ دا بندہ، نبیاں دا کم رزق ݙیوݨا نہیں، نبیاں دا کم کہیں شے کوں خلق کرݨا نہیں، نبیاں تے اماماں دا کم کہیں کوں زندگی ݙیوݨ نہیں، کہیں کوں موت ݙیوݨ نہیں۔ اللہ رب العزت نے انہاں ہستیاں کوں ہادی بݨائے، امام بݨائے، حجت بݨائے، رہبر بݨائے۔ اللہ اوئے تیکوں عزت ݙیوے، پڑھا تے احتجاج حال نہ ہووے ہا، ہر شے تے زور ݙتئی، قرآن نی وی پڑھا، محمد و آل محمد دا فرمان نی وی پڑھا۔ اگر پڑھے ہا تیکوں امام دا پہلے پتہ لڳے ہا۔ بیمینہ روز کالوریٰ، اے جو کتاباں بھریاں پئن، پہلے امام دے مقصد کوں سمجھ، امام دے وجود کوں سمجھ۔ کیا وبیمینہ روز کالوریٰ، او خدا دا بندہ، رزق ݙیوݨا رحمان دا کم ہے۔ اللہ نے امام کوں سبب رزق قرار ݙتا ہے۔ اے اللہ دی پوری کائنات وچ جتنیاں مخلوقاں رزق پیاں کھاندیاں، رزق اللہ امام دے صدقے انہاں کوں عطا پیا کرے۔ اے اساں توں تے میں جو کجھ پئے کھانے ہیں، اساں اپݨے 12ویں آقا دے وجود دے صدقے پئے کھانے ہیں۔ تے رازق ہے کون؟ اللہ۔ او جیکوں خود موت آوے، او موت ݙیندے۔ ہیں؟ رسول اللہ ایں دنیا تے آئن یا کوئی نہیں آئے؟ پھر ایں دنیا توں چلے ڳئے یا کوئی نہیں چلے ڳئے؟ ایں دنیا تے بھیڄا کائیں؟ ایں دنیا توں واپس کائیں بلائے؟ ایݙا کملا بݨ وینا ہے، رقبے دا پتہ لڳدئی، ٻنے دا پتہ لڳدئی، مرلیاں دا پتہ لڳدئی، اللہ دے سسٹم the پتہ نہیں لڳدا۔ اوئے جئیں محمد کوں بھیڄے، جئیں خلق کیتے، اوں ہی موت اتارے، بلاوݨ والا بھی او، بھیڄݨ والا بھی۔ ہیں، اپݨے عقیدے درست کر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ نعرہ حیدری۔ یا علی۔ ببقائہ باقیۃ الدنیا۔ امام دے وجود کوں سمجھ، کتنا طاہر وجود ہے، کتنی عظمت والا وجود ہے۔ ایسا نہیں ہے کہ ایں دنیا دی وجہ توں امام باقی ہے، نہیں، نہیں۔ اللہ رب العزت نے معصوم کوں عزت، مقام، فضیلت عطا فرمائی ہے۔ ببقائہ باقیۃ الدنیا، اے دنیا امام دے وجود دی برکت دی وجہ توں باقی ہے۔ او فضیلت ݙس، اگر امام دا وجود اس زمین دی دھرتی تے پشت دے اتے نہ ہوندا، جیڑھے توں تے میں گناہ کرینے ہیں، اے زمین ساکوں نڳل ونڄے ہا۔ اے امام دا مقام ہے۔ اگر توں تے میں جیڑھے گناہ کرینے ہیں، لوکاں تے ظلم کرینے ہیں، اے آسمان ٹٹ پووے ہا تے اتے آ پووے ہا۔ توں تے میں گناہ کرینے ہیں، آسمان پھٹدا نہیں تے گردا نہیں، اے امام دے وجود دی برکت ہے۔ اچھا، وبوجودہ ثبتت الارض والسماء۔ ہیں، اے پڑھیندے نہیں پئے تیرے معصوم، امام دے وجود دی برکت توں زمین ہلدی نہیں، زمین پھٹدی نہیں، آسمان گردا نہیں، شامیانہ اونویں کھڑے، زمین اونویں پھیلی ہوئی ہے۔ اے نرگس دے لال دے وجود دی برکت دا کمال ہے۔ اے آکھا کر، او سادات، اللہ زندگیاں ݙیوے۔ اے چھوٹے چھوٹے پھل ٻیٹھن، اڳے نسلاں برباد ہو ڳئن، شودیاں کوں کہیں شے دا پتہ نہیں، نہ کوئی نماز پڑھدے، نہ کوئی روزہ رکھدے، نہ معاشرے زکوٰۃ ہے، نہ کوئی خمس ہے، نہ کوئی پیار ہے، نہ کوئی محبت ہے، نہ چھوٹے دا حیا ہے، نہ وݙے دا حیا ہے، نہ پیو نال نہ ماء نال اولاد کوں الاوݨ دا ݙا آندے، نہ پیو ماء کوں اولاد دی تربیت کرݨ دا ݙا آندے۔ وجہ کیڑھی ہے؟ قرآن کول دوری، محمد و آل محمد دے فرمان کولوں دوری۔ بس اساں سݨی سݨائی دے ہیں، قائل تھی ڳئے ہیں۔ قرآن شودا پئے، بس کݙی مہینے بعد، 15 ݙینہہ بعد، سال بعد کوئی مر پووے تاں ول قرآن کڈھیندن تے اوکوں چمدن، ولا اتھے رکھ چھوڑدن۔ وت آہدن قرآن آ، بس اے بندہ ہݨ مر ڳئے تے او کڈھا سے، ولا کہیں دا ٹنٹا اللہ چویسی تاں ول ہک دفعہ تیکوں چیساں ضرور۔ جے میرا اپݨا ٹنٹا نکل ڳیا تاں ول پچھلے چمسن، وت میݙی مجال ہے۔ اے ہے یا کوئی نہ؟ اے جلے تہاݙے کم ایہو جہے ملے کیا؟ آ تے میں سݨاواں۔ ہک بندہ آیا، شاہ صاحب، اللہ زندگی کری، رسول تیݙے دے کول۔ ہݨ ݙیکھ میں پیو ماء دی شان پیا ݙسیناں، توں گھر ٻہہ کریں کلھا سوچیں، اے جیویں اڄ اولاد پیو نال کریندی پئی ہے، اے عزادار ہے؟ بس تیکوں پتہ لڳسی اے ماتمی ہے۔ اے جیڑھی پیو ماء نال سلوک اڄ اولاد کھڑی کریندی ہے، علی ایہو جیہاں دا امام ہے؟ محمد ایہو جیہاں دی سفارش کریسی جو ٻڈھڑے پیو ماء کوں آہدن، اتھے کوں الاوݨ دا ناں نہیں آندا، چپ کر ٻیٹھی۔ ایں جنہاں دا اخلاق اتنا حسین ہے، اس واسطے میں آہدا ٻیٹھاں، اللہ دا فیصلہ ہے، سجدہ میکوں کریں، منگے میں کول، رب میکوں آکھیں، رازق میکوں آکھیں۔ اے جیڑھا سورج ابھردا پئے تے لہندا پئے، اے ملک وی میݙا ہے، اے میݙے حکم نال نکلدئی تے میݙے حکم نال لہندئی۔ ہائیں، اے ستارے جیڑھے چمکدے کھڑے نی، چوݙویں دا چن ودھدا تے گھٹدئی، مدبر کائنات محمد دا خالق ہے، کوئی ٻیا نہیں۔ واہ بھائی واہ۔ ولا کیا؟ ݙیکھ کے فرمایا، بالوالدین احسانا۔ عبادت میݙی چا کیتی ہے نا، تے ہݨ پکا تھی ڳئے، تے گھر دے وچ پیو ماء جیلے ٻیٹھا ہووی نا، میݙا سجدہ کرݨ توں بعد، میݙی تابعداری کرݨ توں بعد، میری اطاعت کرݨ توں بعد، ٻڈھڑے پیو ماء نال نیکی کر، میں اللہ تیکوں جنت عطا کراں۔ اما یبلغن الکبر احدہما او کلاہما۔ اللہ کیݙا خیال رکھے، متاں بابا ہک ہووی تے ماواں ݙو ہوونی۔ ہائے، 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 کیݙا کریم ہے۔ ہیں؟ تاکہ ٻالاں دی ونڈ ہووے۔ ہیں؟ ݙے ݙیو نا، اے نہ ہووے کوئی مرد دیاں شادیاں پنج پنج ہووے تے مرد ہک ہووے، اللہ اوندے ہی ٹوݨا کر چھوڑے۔ اما یبلغن الکبر احدہما، اگر انہاں ݙو دے وچوں ہک ٻڈھڑا بݨ ونڄے، ہک دی چٹی ݙاڑھی ہووے، ہیں؟ او کلاہما، یا ݙوہائیں بیچارے ٻڈھڑے ہووے۔ میں اللہ تیکوں سمجھیندا پیاں، انہاں ٻڈھڑیاں نال سوہݨا الواویں۔ وقل لہما اف، خبردار، میں اللہ ہو کے حکم پیا ݙینا، اپݨے ٻڈھڑے پیو ماء دے سامݨے اکھ پٹ کے وی نہ ݙیکھیں، دڑکا وی نہ ݙیویں۔ پیو ماء دا جیڑھا لہجہ ہووے نا، او کول تلے ڳالھ کریں، ورنہ میݙا بندہ نہ رہسے۔ اللہ ایݙا سخت حکم قرآن اچ پیا ݙیندا ہے۔ او میرے پھل دی کر چھوٹے چھوٹے بچیوں جوانو، اگر تساں پیو ماء دے سامݨے غصے آلی نگاہ نال چا ݙٹھا، وت جنت دے مستحق نہ رہسو۔ چاہے بابا جیسا بھی ہے، ظالم بھی ہے، لیکن اولاد کو قرآن نے، مکتب محمد و آل محمد نے اے حق نہیں ݙتا جو ٻچڑے اٹھی پوون تے بابے نال مقابلہ چلا۔ ہک بندہ بھڄدا ہویا آ ڳیا، یا رسول اللہ، جنت کیویں ملسی؟ جہنم کول کیویں بچسوں؟ سوہݨی ڳل کیتی۔ ݙیکھ کے فرمایا، جنت ہما والنار ہما۔ فرمایا، بس ݙٹھا کر، اے جیڑھے تیݙے ٻڈھڑے ماء ہن نا، ہما جنتک و نارک، اے ٻڈھڑے یا تاں جنت ہن یا جہنم ہن۔ حیران تھی ڳیا، یا رسول اللہ، اے میرا بابا تے اماں جنت وی ہن تے جہنم وی، جنت ہی ہن؟ اوئے جہنم ہی ہن؟ وت رسول فرمایا، ہما جنتک و نارک، بس انہاں تے تیری جنت وی کھڑی ہے تے جہنم وی۔ وت مولا سمجھاؤ، فرمائے نے، اگر اے تیرے تے خوش ہن تاں وت توں جنتی ہیں، اگر اے تیرے تے ناراض ہن تاں ول توں جہنمی ہیں۔ اتھائیں فیصلہ ہے۔ ہک بندہ نماز پڑھدا ہے، روزہ رکھدا ہے، حج کیتی ودا ہے، خمس ݙیندا ہے، حلال کھاوݨ دا عادی ہے، پاݨی لوکاں کوں پلیندا ہے، سوہݨیاں سوہݨیاں انہاں واسطے ہیں تحفے اور کوائف ودا وصول کریندا ہے۔ میرے ٻچڑے، زندگی دی ہر نیکی دے دامن اچ ہے، مگر پیو ماء ایندے تے ناراض ہن، نہ ایندی نماز قبول ہے، نہ ایندا حج قبول ہے، نہ ایندیاں زواریاں قبول ہن، نہ ایندا سبیلاں لاوݨا قبول ہے، نہ عزاداری کراوݨا قبول ہے، نہ ماتم داری کراوݨا قبول ہے۔ عالم بݨ ڳئے، نہ علم حاصل کرݨا قبول ہے۔ کوئی اللہ قرآن اچ آکھ ݙتا ہے، پہلے پہلے تاں تیݙا کعبہ، تیݙا بابا تے تیݙی اماں شریف، اماں تے بابے نال بݨدی نہیں، ٻئیاں کوں جھپیاں ودا پئے۔ ہیں؟ اماں تے بابے واسطے ہک روٹی نہیں لبھدی، ٻئیاں کوں آکھی تیکوں گھر بݨوا ݙیساں۔ ٻئیاں ماسیاں ڈھیر بݨائی ودے، بابے تے اماں دا پتہ ہی۔ اے کیہو جیہا زمانہ ہے بھائی؟ قرآن دی منݨی نہیں، باقی جو دل آکھے او کرݨا ہے، ایندے اچ کہیں دی نہیں منݨی۔ اس واسطے علی زین العابدین علیہ السلام، بلند تر صلوات۔ میں آہداں شاہ صاحب ایہو جیہاں ڳالھیں کراں جو انہاں جواناں کوں سمجھ آوے۔ اللہ انہاں دی زندگی عطا کرے، انہاں دے چہرے کھلویندن۔ تیݙا علی زین العابدین ٻیٹھے فرمیندن، اوجبہما علیک فحق امک ثم حق ابیک ثم حق ولدک۔ آ میں علی زین العابدین تیکوں ݙساں، اللہ نے کجھ حقوق تیݙے اتے واجب کیتے۔ ہک یاد رکھیں تاکہ متاں ٹائم نہ ملے۔ اگر زندگی دے وچ کہیں دے پیو ماء جیندے ہن تے مر ڳئن، ایندی بابے تے اماں نال بݨدی نہیں۔ یا ایکوں ماء نال اتنا پیار ہئی جو بابے نال مقابلہ لا کھڑدا۔ بھئی اماں تاں راضی تھیندی ہے، ذرا مکھݨ زیادہ ملسی، روٹی چنڳی میکوں ݙیسی، سڑی ہوئی آپ کھاسی تے ٻئی چنڳی۔ اے ہوندے نا کئی اولاداں فائدہ اٹھایا یا ماء دی خوشامد کر کے اوندا حصہ ہی شکار کریندا تے ڳیا۔ اگر کوئی مر ڳئے تے اوندا پیو ماء زندہ ہے، ہیں، اوکوں چاہیدا ہے جیڑھا اوندا ہمسایہ ہے، جیڑھا اوندا بھرا ہے، جیڑھا اوندا ماما ہے، جیڑھا اوندا چاچا ہے، جیڑھا اوندا خیر خواہ ہے، جیڑھا اوندا دوست ہے، اوکوں چاہیدا ہے اوندے ٻڈھڑے پیو ماء کوں مناوے، اوندی قبر تے گھن ونڄے، تاکہ اوں جگہ تے ٻڈھڑا پیو ماء پتر تے دھی دی قبر تے ہتھ رکھ کے آکھے، تیں جتنا ہی میرے تے ظلم کیتا ہے، میں اللہ دی رضا دی خاطر تیکوں معاف کر چھوڑا ہے۔ ہیں، اوندے نال احسان کرو، اگر ٻڈھڑے پیو ماء معاف نہ کیتا، اوندی قبر تاں جہنم دے باغاں دے وچوں، ہیں، جہنم دے گڑھیاں دے وچوں، جہنم دیاں وادیاں دے وچوں ہک وادی تے گڑھا بݨ ویسی۔ اوندے تے احسان کرو۔ اگر پیو ماء مر ڳئے بیچارہ تے اولاداں جیندیاں ہن، جے تئیں پیو ماء جیندا رہے، نہ سوہݨے منہ نال ٻلیندا ہا، نہ کپڑے دا خیال رکھدا ہا، نہ جتی دا خیال رکھدا ہا، نہ سوہݨی غذا دا اہتمام کیتا سی۔ پیو ماء، ہیں، بیمار تھی ڳئے ہن، علاج نس کرایا، بلکہ آہدا علاج کرویساں تاں وت لمبا جیسن، علاج چھڑیساں، جلدی جند چھٹسی۔ ایہو جیہاں ہن اسیں اولاداں۔ اگر کوئی ایہو جیہاں ہے موجود ہے تاں اوکوں چاہیدا ہے پیو ماں دی قبر تے ونڄے، روزانہ قرآن پڑھے، والدین کوں ہدیہ کرے، تے ݙے کے آکھے، پہلے تاں میکوں پتہ نہ ہا، تساں ہاوے میݙے وݙے محسن، میکوں تاں ہݨ پتہ لڳے جو تہاݙا مقام کیا ہے۔ اماں تے ابا، جے تئیں جیساں، روزانہ تہاکوں فاتحہ بھیجیساں، تساں میکوں معاف کر چھوڑو۔ اللہ کیڑھا قانون بݨائے؟ اگر پیو ماں مر ڳئے نی تے قبرستان ونڄ ستے نی، توں جیندا ہیں، انہاں واسطے نیکی دا ارادہ کر، انہاں دی قبر تے لڳا ونڄ، او تیکوں معاف کر چھوڑیسن۔ اگر او تیکوں معاف نہ کریسن، میں ایݙا کریم ہاں، بس تیں جیڑھی انہاں نال نافرمانی کیتی ہئی، تیکوں احساس ہو ڳئے، ہݨ میں اللہ انہاں کوں جنت چا ݙیساں تے انہاں کوں آکھساں، ہݨ تاں معاف کر چھوڑو۔ کیݙا کریم ہے۔ پیو ماں دا ایݙا مقام ہے۔ اگر کوئی بندہ چاہندے بھئی حج تے نہ ونڄ سڳاں، زواری تے نہ ونڄ سڳاں، تیرا میرا آقا رسول اللہ ٻیٹھے فرمیندن، پیو ماں دی قبر تے ڳیا کر، ہتھ رکھ کے رہیں، سورہ فاتحہ پڑھسیں، اللہ حج دا ثواب عطا کریسی۔ ایݙا وݙا پیو ماں دا مقام ساکوں پتہ ہی کوئی نہیں۔ ہیں؟ تے ہک بندہ جو ٻیٹھا تے اوں آکھیا سئیں، ابا اماں مر تاں ڳئے، میں وت ایہو جیہاں شریف ہاں، اڄ تک پیو ماں دی قبر تے نہ ڳیاں تے نہ پتہ ہے جو بابا کتھاں ستا پئے تے اماں۔ ہک بلند تر صلوات۔ کیا کھڑے ہو؟ جلدی جلدی میکوں ݙسو بھئی، اماں تے ابے دی قبر تے اساں تاں ڳئے وی کوئی نہ ہے۔ رسول فرمائے، کوئی ݙر نہیں، اگر ماں تے پیو دی قبر دا پتہ کوئی نہیں وی، جیڑھی چارپائی تے ٻیٹھے نا، جیڑھی چٹائی تے ٻیٹھے ہیں، اتھوں تھوڑا جیہاں اڳاں تھی پو، اللہ دی دھرتی زمین تے لکیراں چا مار، آکھ اے میرے بابے دی قبر ہے، اے میری اماں دی قبر ہے، انہاں کوں قبراں تصور کر کے رہیں، فاتحہ توں چا پڑھ تے حج دا ثواب کریم عطا کرے چھوڑیسی۔ واہ، کیا بات۔ اللہ تیکوں ݙتے علی جیسا امام۔ تیں کݙی سوچے؟ ہک ڳالھ ٻئی کیتی ونڄاں، چلو لیٹ تاں اونویں تھی ڳئے ہیں، ٻیاں بیویاں نال ہک سوہݨے الاݨے کر۔ اے جیڑھیاں ہن نا دنیا تے حوراں، انہاں دا وݙا مقام ہے، انہاں نال جھیڑے نہیں لاوݨیاں، انہاں کوں اکھیں نہیں ݙکھاوݨیاں۔ ورنہ جیڑھے جہنم دے دروغے کھڑے ہن، جیڑھا مرد بݨدے تے عورتاں کوں پھاٹݨ دا عادی۔ اے کئی کئی مرد ہوندن، یکی کاوڑ عورت ہے۔ ہاں، مرد بݨا ودا ہوندا ہے۔ ایکوں مرد نہیں آہدے۔ میں تیکوں ہک مثال ݙیوݨا چاہنا، زندگی دا کوئی پتہ نہیں۔ اوئے توں جو امام حسن دے منݨ آلا ہیں، امام حسن دی نافرمان بیوی جودع ابن اشعث ست دفعہ تیرے امام کوں زہر ݙتی۔ ملنگ بابا، کتنے دفعہ؟ ست دفعہ۔ اوئے چھی دفعہ امام کوں زہر ݙتی تے امام بچ ڳئے، امام گلے نہیں ݙتا۔ کݙیں سݨے؟ تیݙے حسن امام نے اوکوں گھر وچ ٻاہر کڈھ چھوڑا ہووے۔ کݙیں سݨے؟ تیرے امام نے اوکوں تماچا مارا ہووے۔ کݙیں سݨے شاہ صاحب، تیرے امام نے اوکوں دھکے ݙتے ہووے۔ تیݙے تاں ایݙے شریف امام ہن، توں کیندی ودا منے؟ تیݙے ایݙے شریف امام ہن، زہر جو مل ڳئی ہے نا، تے امام کوں پتہ لڳے، ایݙے ظلماں دی زہر ݙتی، ہݨ میں بچدا نہ۔ ٹر جو نہیں سڳدا نا، غور کریں، ایویں آسرے گھندیں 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 دروازہ ونڄ کھولس تے اپݨے حرم کوں ݙیکھ کے آہدے، میݙیاں بھیݨیں دے آوݨ کول پہلے دروازہ کھلئی، لنگھ ونڄ۔ او جیلے آسن نا، میں انہاں دا بھرا ہاں، تیرے نال اچا الویسن نا، میکوں شرم آسی۔ اللہ اکبر۔ تیݙے ایݙے عفو درگزر کرݨ والے امام، اور تیکوں تے میکوں بھی۔ اے امام نے کیکوں درس ݙتا ہے؟ اے تیکوں تے میکوں درس ݙتا ہے۔ جنہاں کوں توں امام منیندا ہے، انہاں دی سیرت کوں نہیں اپنیندا، وت او تیرے امام کیا تے توں انہاں دا غلام کیا؟ بس اللہ دا واسطہ وے، زندگیاں تھوڑیاں رہ ڳئیاں، اس واسطے میرا روح آہدا ہے، علی مولا کوں جیلے ضرب لڳی ہے نا، پردیس اچ دھیاں بابے کوں ملݨ آئیاں ہوئیاں ہن۔ قبلہ نجفی صاحب ہوݨی دا اے جملہ ہے، ایݙے زور دی کمینے ملزم نے، ابن ملجم نے ضرب ماری ہے جو تیرے میرے آقا دا سر دے ݙو ٹکڑے ہو ڳئے۔ لیکن پھر بھی ترائے جملے تیرے میرے آقا نے اپݨی مقدس زبان چوں تلاوت فرمائے۔ پہلا پہلا جملہ، بسم اللہ و باللہ علی ملۃ رسول اللہ۔ ݙوجھا، فزت برب الکعبہ۔ ہیں رب دے کعبہ دی قسم، ہیں رب کعبہ دی قسم، اڄ علی کامیاب ہو ڳئے۔ تیسرا لفظ، جملہ امام دی زبان چوں جاری ہوئے، یفوتنکم الرجل۔ میں سوچیندا رہ وینداں، طالب علم آ نا، پتہ ہا تیرے امام کوں جو اڄ میں کلھا ناں، میری قطار ٻچڑیاں دی ہے۔ فرمائے نے، ایکوں بھڄݨ نہ ݙیوائے، ایکوں پکڑ کے میں علی دے کول گھن آؤ۔ اتے علی حکم جو ݙتا ہے، پکڑ کے گھنن یا کوئی نہ؟ بس جوانا، ایویں تیرے میرے حسن تے حسین امام نماز پڑھائیے، چادر وچھائیے، اتے بابے کوں ٻلہائے، ݙوہاں بھراواں نے بابے کوں چائے۔ دروازے دے قریب گھن آئے جو اچانک دھیاں دے رووݨ دیاں آوازاں آئن۔ حسین مولا دی رہبر معظم پڑھدے ہن، اکھ کھلیے، رو کے آہدن، حسن بھئی، حسن ٻچڑا، بابے کوں تلے لہاؤ، تہاݙا بابا خود اپݨے پیراں تے چل کراہیں اپݨے گھر وچ قدم رکھسی۔ تے رو پئے، بابا تہاݙا خون زیادہ ضائع ہو ڳئے، تہاݙے چوں طاقت نہیں رہی۔ بابا تساں کیویں ٹرسو؟ اتھائیں ٻیٹھے ڄلو۔ رو پئے، علی ݙیکھ کے فرمائن، ٻچڑا، میں تہاݙے نال جیویں چئی ودے ہاوے، ایویں لڳا ڄلاں ہا۔ دھیاں بابے دے زخم ݙیکھ نہیں سڳدیاں۔ میرے پترو، اگر میں ایں حالت وچ ڳیوم تے میریاں دھیاں پریشان ہوسن، جو میں پیراں تے ٹردا ودا ہوساں نا، میریاں دھیاں زیادیاں پریشان۔ بس جوانو، گھر آئن تے دھیاں دی جو پئی ہے نگاہ، بابے دے سر دے خون دے نال ݙاڑھی رنگین ہو ڳئی ہے۔ آخر دھیاں آئن، پردیس ہے، اچیاں رنیاں۔ ݙو میں ویݨ سݨاوݨے جوان کوں۔ روندے ودن۔ مولا علی فرمیندن، حسن ٻچڑا، جی بابا، جلدی ونڄ میرے صحابہ کوں آکھ، میݙا دروازہ چھوڑ ݙیون۔ اللہ گواہ اے، پچھدے آئے، حسن آئن۔ ہک ہک کوں آہدے ودن، تہاݙے مولا دا حکم ہے، دروازہ چھوڑو، اپݨے گھراں چ واپس ول ونڄو۔ میں ایہو کجھ آکھساں، یا علی، تیݙے اپݨے صحابی ہن، نمازی ہن تے قدر کرݨ آلے ہن، کیوں انہاں کوں گھر بھیجیندا ہیں؟ امام دی آواز آندی ہے، توں ڄاݨدا ہیں، میں علی وݙا غیرت مند ہاں، میݙی زینب دھی پئی روندی ہے، میں علی برداشت نہیں کر سڳدا جو میݙیاں دھیاں دیاں رووݨ دیاں آوازاں انہاں صحابیاں دے کناں تک پہنچن۔ آؤ سادات میرے نال ملو، ہک مولا نال ڳل کریندے آئے۔ میں آکھساں، یا علی، اوں ویلے کیویں ݙٹھا ہاوی؟ ایہو کوفے دا شہر ہا۔